ايه موتو بطلو موتو بطلو ترين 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 بس با پیچھے دیکھ کے لئی تو یہ کون ابھی سندھی دوائی نہ ہے تو جڑو ہاں صحیح ہے ماشاءاللہ ماشاءاللہ ہاں ہندو رات میں ماشاءاللہ ہانے پارک جو اندر پاسے کے کل پر گھما میں عربی ماشاءاللہ ہانے اس طوطا بوتا رس طوطا کے لگا تو کہ یہ بھی کل پیروٹ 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 طوطا دی نر دیو ما دی پیروٹ ماشاءاللہ ماشاءاللہ اے مچھی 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 مچھلی مچھلی سے مارو تلارو ماشاءاللہ ماشاءاللہ چند چند ماشاءاللہ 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 حال جاگ رو جھٹکا یعنی کہ سینا جھٹکی کے یس یس سعودی میں جو ویڈیو نہیں جا یا یا ہاں دیسو موبائل تے کارٹون ہاں صحیح ہے بازار تو جڑا ہاں ماشاءاللہ تو جڑا ہے ماشاءاللہ ہارس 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 گھوڑا گھوڑا ہارس گھوڑا ماشاءاللہ کدا نا گھوڑا اچھا تو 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 ہری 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 اے موٹو پتلو فرینڈ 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 بس وا پیچھے دیکھ کے لئی تو سمے نہ جڑائی اے دیکھ کارٹون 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 پارک تمہارے منڈی تمہارے من ہندی میں نہیں دل جا ماشاءاللہ ماشاءاللہ بوئے بوئے ماشاءاللہ سو کرو بابا پنسل کے ٹیک دی بیٹا بوئے اے ہن ہن نہیں کر بھی گھن جون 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 پتلو جون بنے گا ڈون گون ہاں او جون تھی جون یس یس ماشاءاللہ ماشاءاللہ چنگم سر چنگم یا یا چنگم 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 کھانے والے نہیں بابا چنگم سر چنگم انسپکٹر چنگم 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 ماشاءاللہ ہاتھی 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 ایلیفنٹ ایلیفنٹ elephant elephant ja hati hai jare ha yes yes mashallah ale elephant ale chade unda das ani ke chade unda ayo ale zarafa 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 mashallah acha ani ke zebra jona ta zarafa e pakistan qaidi azam mazar o qaidi azam mohammad ali jana janab janab note de mat photo uho unda mazar mashallah mashallah minare pakistan mashallah minar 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 ha mashallah mashallah ڈیمڈونگ ڈیمڈونگ یس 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 کارٹون کارٹون پیارا وطن پاکستان ماشاءاللہ ماشاءاللہ ہاتھ تے رکھے تے نہیں ہے بلا ماشاءاللہ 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 اے بی سی چھتری چھتری کتاب برسات امبریلا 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 برسات برسات یس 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 ماشاءاللہ ماشاءاللہ اے ہوتے بیرو بیرو سمجھے تو نا باز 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 ہاں باز ماشاءاللہ ماشاءاللہ اے اساں دی دھرکیوں تھی دھرکیوں ماشاءاللہ پارک از بیوٹیفل ماشاءاللہ الحرمین دی پارک الحرمین پارک از زبردست ماشاءاللہ ماشاءاللہ اے اساں دی منی میرے کا تھی چھور او سورج مکھی سورج گلا گلا ماں بولے اچھا نے بھلا تو شی شی کھائیں دے عربی لین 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 یس یس ماشاءاللہ شی ببر شی لین لین پوچھ رے پوچھ ماشاءاللہ ماشاءاللہ حبیبی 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 اے موٹو پتلو منڈی منڈی یس کارٹون کارٹون اثر تلوار ماشاءاللہ ماشاءاللہ پارک از بیوٹیفل ماشاءاللہ ہاں بگا بگا ماشاءاللہ بگا تے جڑا ہاں بگا زبر ماشاءاللہ ماشاءاللہ کھجی دس کھجی ماشاءاللہ کھجی کھجی تا نے کے چھتے نا عربی میں آل الکھجور کھجور کھجور ماشاءاللہ ہانے اچ تا ہے وٹھے نہ بوتن اچ گھنو تے کھجور مجور ہے او دوستو اساں جا تمام ویڈیو دسن دے لئی اساں جے یوٹیوب چینل اسرار ایری آفیشل کے سبسکرائب ضرور کجو